رشتن ۾ ٿي ويا فاصلا. ماسات، اڄ موڊ صحيح آهي يا هميشه جيان ڪاوڙ ۾ آهين؟ چوين ڇا ٿي پارس، توکي چوڻو ڇا آهي؟ بس ڀلا ڇڏيس، وري توکي ڪاوڙ لڳندي. تون ٻڌاء، مون کي ڪاوڙ ڪونه لڳندي، ڇا ڳالهه آهي؟ پهريان تون اهو ٻڌاء ته تون پريشان ڇو ويٺو آهين ماسات؟ غربت پريشان ڪري ڇڏيو آهي پارس. نوڪري لاء انٽرويو ڏئي ڏئي ساڻو ٿي پيو آهيان. ايڏي ساري ڊگري حاصل ڪيون ويٺو آهيان پوء به نوڪري نٿي ملي. پارس راز ڪو ڪم ڪندي جڏهن پنهنجي ڊگري ياد ايندي آهي ته شرم محسوس ڪندو آهيان ۽ ايترو پڙهيل لکيل وتان ٿو مزدوري ڪندو. ٻيو ته ٺهيو پر پوليس ۾ ايس I طور ڀرتي ڪونه ٿا ڪن. پارس سموريون نوڪريون ڪوٽا بيس تي امير ماڻهن کي ڏنيون ٿيون وڃن ۽ اسان جهڙا غريب آفيسن جا چڪر ڪاٽي ڪاٽي پيٽ پالڻ لاء مزدوري ٿا وڃي ڪن. اهو آهي اسان جي سرپرستن جو انصاف. تون ئي ٻڌاء ڇا ڪجي؟ دل نه لاء ماسات، خدا ڪندو ته توکي نوڪري ضرور ملندي. مون کي ته اميدن جو سج اڀرندي نظر ئي ڪونه ٿو اچي. پر خير، پارس تون اهو ٻڌاء ته تون چوڻ ڇا ٿي چاهين؟ ماسات، سڄو سال گذري ويو آهي. امان وارن ڏانهن ڪونه وئي آهيان. جيڪڏهن اڄ موڪل ڏين ته وڃي چڪر هڻي اچان. ڇو؟ مائٽن جي سڪ لڳي اٿئي ڇا؟ ڪا ضرورت ناهي مائٽن ڏي وڃڻ لاء. ايترو ڪٺور دل ڇو ٿيو آهين ماسات؟ تون مڙندينء نه. وري اها ئي بڪواس شروع ڪئي اٿئي. ڏنڊ ۾ آيل نياڻين جو به بند ڪونه ڪندا آهن. ماسات تنهنجي ته مون سان پراڻي پريت هئي. سڪ سان شادي ڪري وٺي آيو هئين هن گهر ۾. پوء به ايترو تنگ نظريو آهين ڇو؟ سوالي سڱ تنهنجي ماء ڪونه ڏنو هو مون کي. تنهنجي عيوض ۾ مون پنهنجي ڀيڻ امينه جو سڱ ماجد کي ڏنو آهي. ۽ پارس صرف تنهنجي ڪري، صرف تنهنجي ڪري مان پنهنجي ڀيڻ کي باهه ۾ ساڙيو آهي. امينه باهه ۾ ناهي ماسات، اها ته جنت جهڙي گهر ۾ آهي. هم، اها جنت ۾ آهي. باقي تون دوزخ ۾ آهين، ائين نه؟ مون توکي ائين ته نه چيو ماسات. امان وارن ڏانهن وڃڻ جي موڪل گهري مانء. پر ناراض ٿو ٿين ته ڪونه ويندس. چڱو تون تيار ٿي ويهه. مان ڪم تان موٽي توکي ماسي وارن ڏانهن ڇڏي ايندس. ۽ ها، هڪڙي رات جي موڪل اٿئي. ائين نه ٿئي جو ماسي جي چوڻ تي يڪو رهي پئين. هڪڙي رات رهندس ماسات. جيڪڏهن تون چوندين ته ڏينهن ۾ ئي موٽي ايندس. ٺيڪ آهي، تون هتي ويهه، آئون ٺيڪيدار کان پئسا وٺي اچان ٿو، پوء توکي ماسي ڏانهن ڇڏي ٿو اچان. ٺيڪ آ، هاڻي ته خوش آهين نه؟ ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.